مردومٚ اختلاف در موردٚ عیسی. بعضی از مردوم با اشنوستنٚ ا حرفأن گفتیدی کی، راستی راستی کی ا مرد هو پیامبرٚ موعوده. دیگرأن گفتیدی کی اون مسیحه. اما گروهٚ دیگر وورسه‌ییدی، مگر مسیح از جلیل ظهور کونه؟ مگر کیتابٚ مقدس نوگفته کی مسیح از نسلٚ داووده و از بیت‌لحم، دهی کی داوود در اون زندگی کودی، ظهور کونه؟ پس بخاطرٚ عیسی مردومٚ میأنی اختلاف دکفته. تعدادی خوأستیدی کی اونَ گرفتار کونید، اما هیچکی اونٚ دس درازَ نوکوده.